السلام عليكم أصدقائي التلاميذ، مرحبا بكم في درس اليوم. قبل بدء الدرس لا تنسوا الاشتراك في القناة ودق الجرس، وكذلك مشاركة القناة مع الأصدقاء لكي تعم الفائدة إن شاء الله. ولا تنسوا شعارنا دائما هو التفوق والتميز إن شاء الله. درس اليوم تتمة لدرس اللغة langue employer la formule qui introduit un compte، يعني كيفاش نستعملو الصيغة اللي كنبداو بها الحكاية ديالنا. هنا je conjugue le verbe être et avoir à l'imparfait. Le jeune homme était courageux. La terminaison ديالها c'est a été. هنا عندنا le sujet الفاعل يمكننا نعوضوه ب il اللي هو pronom personnel troisième personne du singulier masculin. Les deux garçons avaient A-I-E-N-T faim et soif. جيعانين وفيهم العطش هاد الأطفال. La fillette هنا يمكننا نعوضوها بلو pronom personnel elle féminin singulier était A-I-T brave شجاعة courageuse. Les jeunes filles étaient gentilles. هنا troisième personne du pluriel mais féminin. Les chasseurs القناصين avaient de bons fusils عندهم بندقيات جيدة. 3. Je relève les informations contenues dans le début de ce compte، يعني غادي نستخرج المعلومات اللي كيتوفرها هاد بداية القصة ديالي. Il était une fois un homme qui avait un âne. كان في قديم الزمان واحد الرجل عنده واحد الحمار. Durant de longues années على مر سنوات sans jamais se fatiguer ما كيعياش. Satan avait porté les sacs au moulin، يعني كيحمل هاد الحمار أكياس وكيديهم للطاحونة. Un homme avait un âne، هذا واحد المعلومة. L'âne portait les sacs au moulin، يعني كيهز هاد لي ساك وكيديهم للطاحونة، هادي معلومة تانية. Je réinvestis يعني كنستثمر المعلومات اللي تلقيتها. Je réponds par vrai ou faux، يعني غادي نجاوب صحيح أو خطأ. A. Il était une fois annonce une histoire imaginaire. Vrai صحيح، يعني هاد العبارة هادي كتعلم لنا على واحد القصة اللي هي متخيلة. B. Il était une fois renvoie à un moment présent. Faux خطأ. دونك هاد العبارة هادي ما كترجعش لواحد لو طون اللي هو حاضر، دونك هنا لو باسي كتعبر على لو باسي. C. Elle était une fois annonce un temps qui est précisé. دونك هنا هاد العبارة كتعلن على واحد الزمان اللي هو محدد، دونك فو خطأ. دونك كتعلن على واحد الزمان اللي هو imprécis غير محدد ما معروفش. D. Elle était une fois est l'équivalent de l'expression arabe كان يا ما كان. دونك هاد العبارة هادي اللي était une fois المقابل ديال العبارة بالعربية كان يا ما كان صحيح vrai. 2. Je produis un début de conte selon la structure suivante، يعني كنكتب واحد البداية ديال القصة ديالي على حساب هاد التركيبة هادي. الصيغة plus un personnage شخصية plus qui plus le verbe être à l'imparfait plus information sur le personnage، معلومات حول الشخصية. Il y avait une fois نقدرو نستعملو أي صيغة اللي بغينا، مثلا il y avait autrefois il y avait longtemps. Un roi le personnage اللي بغينا qui était gentil et généreux ظريف وسخي. هنا يمكننا نعطيو أي معلومة اللي بغينا le personnage. 3. Je produis le début d'un conte en utilisant l'une des formules suivantes، يعني كنكتب واحد بداية الحكاية وكنستعمل وحدة من هاد العبارات الآتية. Il y a de cela longtemps، أنا اختاريت هاد العبارة هادي. Un pauvre enfant qui vivait avec son grand-père كيعيش مع الجد ديالو dans un village lointain، في واحد القرية ولا في واحد البلدة اللي هي بعيدة. من بعد ما كملت التمارين ديالي جو ميفالو
Après avoir révisé mes leçons, fait mes exercices, درت الدروس ديالي والتمارين. Le du début de compte, قريت بداية الحكايات. Je peux vérifier si je peux identifier la formule qui introduit un compte. واش نقد نتعرف على الصيغة باش كنبداو لو كونت. Je peux هنا كندير oui. Je peux identifier la structure de cette formule. واش يمكن لي نتعرف على التركيبة ولا البنية ديال هاد la formule. Je peux identifier les verbes à l'imparfait. واش يمكن لي نتعرف على les verbes à l'imparfait كندير oui. Je peux dégager des informations sur le personnage. واش يمكن لي نجرد المعلومات حول الشخصية اللي مذكورة في القصة ديالي كندير oui. حالة ما إذا ترددت مثلا مازال عندي شي حاجة هنا في لي كريتير مازال كندير نو ونعاود نراجع من جديد.